السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. وقالوا لولا نزل عليه آية من ربه، قل إن الله قادر على أن ينزل آية ولكن أكثرهم لا يعلمون، ولكن أكثرهم لا يعلمون. وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم ما فرطنا في الكتاب من شيء ثم إلى ربهم يحشرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر منگہیں بلوچ راجے شیر گلڑیں بچ و شہبانکیں دتگاں۔ اللہ رب العزت ءَ مارا و شمارا پیش داشت کہ رسولانی آیگ ءِ مقصد انسانانا اللہ ءِ دربارا برگ و گوں اللہ ءِ بندگی ءَ نزیک کنگ۔ رسول بشیر و نذیر، بشارت دیوک یک حقیقتیں چیزے، انچینی کہ آ چیز ہست انت و پہ آیاں ہست انت، ہر کس اودا شت و آرا زرت کنت۔ پیغمبر ہمے چیزانی مستاگی دیوک۔ پیغمبر علیہم الصلوۃ والسلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آیانی اے سلسلہ ءِ آخری کڑی و آخری ہشت انت۔ بچار کہ ما گندیں جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بشیر انت، بشارت دیوک، مستاگی دیوک۔ ابوبکر صدیق ہم ہمے مستاگی زوریت، بلال حبشی ہم ہمے مستاگی زوریت۔ امت ءِ گہتریں انسان، اولی انسان امت ءِ تہا، امت محمدیہ، یعنی رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ امتی، چہ مردینانی تہا ابوبکر اولی نام۔ لیکن وقتی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ءِ بشارت ءِ گپ و خبر کیت انت، ابوبکر و بلال برابر انت۔ اے ہم زوری، آ ہم زوری، اشرا ہم رسی، آرا ہم رسی۔ یعنی تو غلام، تو کئے؟ ہمے ابوبکر صدیق رضی اللہ عنہ، ہمے بلالی پہ بہا زوروک و اللہ ءِ نام ءَ آزاد کنوک۔ ایش انت پیغمبرانی بشارت۔ و پیغمبر نذیر، ڈاہ دیوک انت چہ یک ہنچیں عذابے ءَ، ہنچیں مصیبتے کہ ہستیں، درپیشیں، دیمائیں۔ فرمان کا، قالوا لولا نزل علیہ آیہ۔ پیغمبرانی نصیحت کا، بیائے، خدائے حکماں بزورے، اللہ یکے، اللہ ءِ بندگی ءَ بکنے، اللہ پہ وتی بندگی شمارا پیدا کرتا۔ اللہ ءِ بندگی ءِ نتیجہ دنیا و آخرت ءِ سرفرازی، اللہ ءِ بندگی ءِ نزورگ دنیا و آخرت ءِ تباہی۔ گوشتش گڑا اے پیغمبرے؟ انچو کہ دگہ یک جاہے قرآن کریم ءِ تہا آیت ءِ لفظ من یاد نہ، مفہوم ہمیش۔ ہاں، آیت یاد ہے۔ لو کان خیرا ما سبقوا۔ اگر اسلام خیرے ببوتیں، گڑا اول ما پیش کپت۔ وإذ لم يهتدوا به فيقولون هذا إن هذا إلا أساطير الأولين۔ نصیب اش نہ بوت، گوشی کوہنیں قصہ۔ اے حالت۔ لولا نزل علیہ آیۃ من ربہ۔ آئی سرا چہ اللہ ءِ گورا چوشیں نشانی پرچا نئیت، ایر نئیت، ایرارگ نبی کہ ما بگندے، ہو، پدے۔ قل ان اللہ قادر علی ان ینزل آیہ۔ پیغمبر، بگوشش، اللہ ہر طاقت ہست کہ نشانی نازل بفرمائیں، آیت نازل بفرمائیں۔ ہما آیت کہ شما لوٹے، آیت چونائے معنی نشانی۔ ہر چیزے کہ شما لوٹت، اللہ رب العزت آئی نازل کنگ و آئی آرگ و پیش دارگ توانمندے و آ توان و طاقت و زورے کہ اللہ گیں دگہ کئے را زانا؟ ہست کسے کہ اللہ پیما آرا وس و توانی بی؟ ولكن أكثرهم لا يعلمون، بلے اکثر و گیشتر مردم نزاننت کہ آیت نازل بوگا و رند چی بی۔ اگر آیت نازل بوگا و رند ایمان بوت، خبر خیر۔ اگر اللہ آیت نازل فرمائنت و پدا ہم مردم گو ما ابو جہل و گڑا جہل بی، گڑا بدر یک ویرانگیں، یک لمبتگیں چاہی تہا دور دیگی بی۔ ایوکا ابو جہل نہ، وت وتی تمامیں بیل و براہندگاں کہ آئی وڑین اتنت و آئی رندا گون اتنت، تمامینانی انجام ہمے بو، گوں وت وتی فکر و عقیدہ یا ہمودا بار گپتنت تا روچی مروچی۔ و ہر کس کہ آ راہ رو، آئی جاہ ہم ہما، آئی حال ہم ہما۔ ولكن أكثرهم لا يعلمون، کہ چہ آیت آیگا رند چی بی۔ گڑا خدا شمارا ہنچو کلی موقع مستفید ببے، فائدہ چست بکنے۔ اللہ بندگی طرفا کہ شمارا توار بر جنگ بوگائے، بسم اللہ کنے، دیما بکنزے۔ وما من دابة في الأرض ولا طائر يطير بجناحيه إلا أمم أمثالكم۔ شما زانے چیے؟ نگندے چپ و چاگرد وتی۔ ہر سرندے کہ زمین سینگ سر توئی گندے کہ ترڈگائیں، گردگائیں، روگائیں، آیگائیں، پہ لاپ لیٹ روگائیں، پہ دو دست و، پہ دست و پاد روگائیں، چار دست و پاد، پہ دو پاد، ہر پیم کہ بہ بی، اے تمام دابہ، اے تمام رندہ، تمام سرندہ کہ زمین سرا بال کرت نہ کنت۔ ولا طائر يطير بجناحيه، و نہ ہر آ پیمیں بالی کہ گوں وتی جندے بانزلاں بال کن۔ اے تمام، تمام امم امثالکم، اے شمے پیمیں مخلوق انت کہ اللہ پیدا فرمائینت۔ اے بنی آدم، ہنچو تو، ہنچو اے گوک تئی بنجاہ واسطہ، ہنچو تو، ہنچو اے مستیں لیڑہ، اے زاتگیں ڈاچی، اے تئی گامیش کہ اشی تسرانے کہ ہما پلیتی ہم پہ تو درد ورا، او بنی آدم۔ امم امثال، شمے پیمیں مخلوق انت کہ اللہ جوڑ کرتگ۔ ما فرطنا فی الکتاب من شیء۔ ما وتی کتاب تہا ہچ چیز یلہ نہ داتہ، تمامیں چیز مئے کتاب تہا نبشتہ و ایر۔ چنکسا؟ دنیا تہا لولک چنکس؟ ہمے جرثومہ کہ پہ ذرہ بین ہم باریں گندگ بہ یا نہ بہ، ہمیشانی تعداد ہم اللہ ذات زان۔ وتی پیدا کرتگین انت۔ انا کل شیء خلقناہ بقدر۔ قدر و اندازہ اللہ فرمانے کہ ما ہر چیزے جوڑ کرت۔ ما فرطنا فی الکتاب من شیء۔ ثم الی ربهم یحشرون۔ پدا اے تمامیں حیوانات، تا اے بالی مرگ، تا اے زمین سرا گردوکیں دلوت و حیوانات، انسان ادا ہم تو بچار کہ ہمے حیواناتانی تہا اللہ رب العزت یکی ترا داتا، یکی جنگل یلیں۔ برو جنگلی گورما بچار، جنگلی باہران بچار، اللہ پیدا کرتگیں گورخراں کہ ماشاءاللہ چہ رنگی، چہ طاقتی اللہ داتگ۔ یک کچکے تئی لوگ ءِ دپا اوشتاتا، دگہ 1000 رستر جنگل ءَ یلہ۔ یک پشی یے جوڑ کرتا و ترا داتگی و ہمشی ہمرنگیں پلنگے جوڑ کرتا و جنگل ءَ یلہ۔ یک ماکیانے، مرگے، کروسے تئی لوگ ءِ دپا چنت و وارت و پر تو ہیک، بانگ، فلان فلان کنت و دگہ اے پیمیں ہزاراں جنگلانی تہا یلہ۔ ثم الی ربهم یحشرون۔ اے تمام تمام پد قیامت روچ ءَ وتی رب ءِ دربارا حشر کنگ۔ یعنی ادا آیانا موت رسی، تمامینانا موت رسی، اے چیز پشت نہ کپی و پدا زندہ کنگ۔ سیدنا ابو ذر رضی اللہ عنہ فرمان کہ روایت نقل کن کہ من جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہی من روگا اتیں، جاہے دو کانٹی پاچن مڑگا ات۔ یک دگرا، آنی ہمیشہ حیوان ہے، وتی سرا جنان غضب بیا۔ ابو ذر عرض کن کہ من جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ ابو ذر، تو زانے ای چیا مڑتگا؟ من عرض کو کہ یا رسول اللہ، من نہ زاناں۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، اللہ زانت کہ ای چی سرا اڑتگا۔ اللہ زانت کہ ای چی سرا مرچی یک دگرا پہ وتی کانٹان، پہ وتی سر سرکا مان بندانا۔ و قیامت روچا اللہ اشانا پاد کن، اشانی تہا کے ظالمین و کے بے وسیں، آئی حقا گیرت و آرت۔ کے حقیں آ، آئی حقا دا، و کے ناحقیں چہ آئی حقا گی اللہ۔ یعنی گڑا ترا کلی بنی آدم وتا بچار کہ تمام حیواناتانی قابلیت بود اللہ ترا داتگ، و تمام حیوانات پروردگار آورتگ و تئی غلام کرتگ مفتا۔ اور تو ہم اللہ گورا حشر کنگ بے، و اے کل کائنات و اے تمام مخلوقات ہم اللہ گورا رو۔ گڑا اشی بزان کہ پیغمبر کہ پہ خیر خواہی تئی واسطہ اللہ دیم داتگن کہ ترا مستاگی بدینت و ترا ڈاہ بدینت چہ ہر قسم دنیا و آخرت تباہیاں، پیغمبرانی ہمراہ ببو۔ پیغمبرانی سرا کلمہ بوانے، پیغمبرانی اتباع و فرمانبری بکنے، ہما راہ کہ اللہ رسول شتگا، ہما تمام راہ تا خلاصہ اللہ کلام و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی تہا۔ ومن یبتغ غیر الاسلام دینا فلن یقبل منه۔ چہ اسلام ءَ ابید کسے کہ دگہ راہ رہبندے لوٹی، اللہ قبول نہ، نہ زوریتی اللہ، نہ زوریتی گڑا اجر ہم نہ۔ گوں ہمے دانکا مرچی دیوان وقت و فرصت آ سر بوت۔ اللہ رب العزت کوتاہیاں درگوز کنات و اے دمان و قطرہ ہمے شمے دنیا و آخرت خیر سبب بات۔